ne sommes pas encore arrivés au bout de cette deuxième vague. Et nous ne serons pas le 15 décembre à l'objectif que nous nous étions fixés de passer en dessous des 5000 nouveaux cas par jour. Dès lors que les chiffres ne baissent plus et se remettent même à légèrement augmenter, il est de notre devoir d'en tirer les conséquences et d'adapter les mesures que nous avions envisagé de prendre à l'échéance du 15 décembre. C'est pourquoi nous avons décidé, sous l'autorité du président de la République, d'adapter la stratégie de déconfinement en pleine cohérence avec ce qui vous avait été présenté le 24 novembre dernier. Mardi prochain, le 15 décembre, comme nous l'avions annoncé, nous passerons à une nouvelle étape. Mais les règles seront plus strictes que ce que nous avions initialement envisagé. Première décision. Les établissements recevant du public dont nous avions prévu la réouverture au 15 décembre resteront fermés 3 semaines de plus. Les conditions posées pour leur réouverture ne sont hélas pas réunies. Il s'agit principalement des cinémas, des théâtres, des salles de spectacle, des musées, mais aussi de l'accueil du public dans les enceintes sportives, dans les cirques, les parcs zoologiques ou encore les salles de jeux et les casinos. Cela signifie également que les règles posées récemment pour les lieux de culte ne seront pas revues à la hausse. Deuxième décision. Comme prévu, nous rétablirons un couvre-feu dès le 15 décembre, mais il sera durci par rapport à ce que nous avions annoncé. D'une part, il débutera dès 20 h et non à 21 h. D'autre part, il sera strictement contrôlé avec des possibilités de dérogation limitées. Monsieur le ministre de l'Intérieur y reviendra. Troisième décision. Ce couvre-feu concernera aussi, contrairement à ce que nous avions envisagé initialement, le réveillon du 31 décembre. Ce réveillon est en effet un moment traditionnellement festif. Nous l'apprécions d'ailleurs pour cela. Mais il concentre tous les ingrédients d'un rebond épidémique. Si la circulation avait continué à se réduire fortement, nous aurions pu assumer ce risque. Mais ce n'est pas le cas. Nous devons être raisonnables. Respecter la règle du couvre-feu, rester chez soi, donc le 31 décembre, et suivre la recommandation d'un maximum de 6 adultes. Salam, تخاتاتل ترايزا channel كم يالله أنا إكزابير أملاخ مسكن سلام الله حرايم بارلو ما عنتغا حانتي فيديو حزلكم مسيالله نسخا بزعبا هلو كنتات ناي فرنسا بزعبا مجشا ناي حدش عمت ناي نويل مالتي انتاي تباهي لكم زلو نعا احصر عبيله خغلص لكم يمالتي لك حمزه زحلفت فيديو نري ازلنا ناب تغرينا قير عبيلنا احصر عبيلنا كنري اينا مالتي حراي قدمي ناب محلافنا جن ابز حلفه كمجا تماساساليت سريحنا نيرنا فيديو بزعبا مقصعات خينقصع انتاي ورقت كنمال علنا بحاصير اغباب ولاون اب تليفوننا خمي غيرنا خم نسرح عليكم نيره مالتي سلازي نزيا ايتتقمنالان تقصعنا بوليس رخيبومنا مالتي كومونتي مقصعاتي تجنزب مصينا بوست مقصعات مصينا حجي خنكفلو دو يلكم تصححكم لي 4 5 حوات اللهم سلازي انتينا هنقبر زلنا قدمينا هنطنقا كنكل زلنا مخنيات خيمصنا انكلوت مقصعاتينا كنطنقا زلنا مخنيات قليل نغري ورقتنا ختمال ولا حد تخفلو يبلكان مالتي انت دا بوليس بصحكا انت دا مقصعاتي مصاكا خوينو غن كفيديو ولاون كنكفلو طرح يزلنا مخنياتون ترى زي كفيلنا كم كلنا انفلطنا يزا عدي زخونه عدا ويكا زخونه مقصعاتي ناوسخ سلازخير مالتي سلازي تدميرو خبزحنا سلازخل اب غزيو بوحد انكلو كنكفلو خنقلالنا حراي كاب موصلنا تناي لما انتي فيديو خبلكم كم زفلت ابز حلف فيديونا كساب علت 15 ور 12 تشان 20 مالتي زمص زله سلوس انت دا ناي بزح استلخفو سبات كاب 5000 نتحتي كمون زحاوي سبات كاب 2500 كساب 3000 سبات بصيح خينو موشاب كقارص ويكا اب هاجر فرنسا موشاب زبحال يلن تبهيل نير مالتي كوينو بن نزا قطر زي كبصحو ايكالن درجا معاتاوي ل 10000 كوينو له
حدا معاتي كلتا معات طرح تحمشش كوين امبر معالتاوي لعلي 10,000 كوينو له مالتي سلازي نزي موشاب اب هاجر فرنسا طلالا يقدفيو زبحال اي بطحن وي كاني نوعو اي وكلونيو يلو مالو انتاي دا كابلت 15 ورحي 12 زلنا مايت كاب صباح سولوس جميرو بغزي قطري مالت كاب ساعات 6 ناينغو حساب ساعات 8 نايمشت زخونه موشاب يلن زخونه موشاب يلن زخونه كنترول ناي بوليس يلن مالتيو زخونه ون ورقات نحنا نملؤ يلن بزي ورقات كننقاساس نابدس زبلنا نخلينا ليميت يبلون ساعات ابز حلفه 3 ساعات نيرو ليميت يبلون تي كيلومتر مالتيو ابز حلفه 20 كيلومتر نيرو حجي نابدس زبلنا بغزي قطري خنكيد نخلينا كمون مغيشا خنغيشون نابدس زبلنا نخلينا نابدس زبلنا اب حجر فرنسا نابدس زبلنا خنغيش نخلينا كابلت 15 زمزلو جميرو مالتيو كوينو جن كاب ساعات 8 نايمشت كساب ساعات 6 ناينغو زلو مالت ليتي ايفقدنانيو كنوص كم زحلفه ايفقدناني زيكا كوبخ فو يبحال ويكا وان اوتو بزي بتغرنا لنا يزلنا ازي كنوص انت دا خوينا خاني كما ابز حلفه ازرعنايو انت دا حسب كنحجز خوينا انت دا مدحانيت زعدغالنا خوينو كم كلبي زخونه انساتات كنزاور انت دا خوينا كمون سنكلان غلا كنحجز انت دا خوينا ግን كنوص فقدناي ግን مستيا ورقت تملع مالتي سلامتا اينا نوص زلنا كمون بعبيو ناب سراح انت دا خوينا ون دحر ساعه 8 قدم ساعه 6 ناين غون سرح انت دا خوينا ون زا ورقه زيا خدتلينا مالتي سلازي زا ورقه زيا ليت يطرح سرح قطرغن اي سرحنا موشاب قطر يلن ليت ግን አለው مالتي ካብ ساعه 8 ከሳብ ساعه 6 ውን موشاب አለው مالتي حراي كم قال ناي مغشا امغشان كلنا اتموشاب انت دا وديو تبلكا بحفشو مغشا كاب علت 15 ناب دس بلنا فرنسا خنغيش نخيلنا يلنا لنا كاب علت 15 زمزلو ناب فرنسا اب دس بلنا زوبا دس بلنا بوتا خنغيش نخلينا امغشان كلنا تدا في ساعات اخيلو ابنا ساعات 5 ناي مشت حزنا تدا ساعات 9 ناات خوينا حدا ساعات ياخرنا له مالتي زغاني والحدث اقم يبلون انت دا تحاتيتنا اتيناي ترين قريصنا يزلنا تيكيت انت رارينايم ولا حدث اقم يبلون مالتي بو طرح كنقصع اين خلنينا زحلف زرانايو حراي ابجاها خنريان زلنا علت 24 ورح 10 تخت 2020 زمت زلو درو نويل مالتي درو لدت نايزم عدي علت 25 نايزو عدي لدت علت 24 بدرو مالتي ازي موشاب كاب ساعات شد رتا كاب ساعات 8 حساب ساعات 6 زلو ناي ليتي ايسرحنيو نابدس بلنا الحمد لله نا ولا ليتي خنكيد انخلينا انتي دا كاب 6 سبا طرح كنكب يبلنا يلوم علو كمون علت 30 حدن كا زمالت كاني درو حدش عمت مالتي ل 30 حدن ورا 10 تختم وداتا نايز عمت زي مالت كا زغا كاب ساعات 8 حساب ساعات 6 زلوها خنوص يبلنا ني معلوماتي حجي علت 30 حدن وداتا نايز عمت زي درو حدش عمت كنوشب اينا مالتيو مالت ناي ليتي اذا علت 24 جن كم ولا ليتي ولا معاتي موشاب يلن مالتي ابز خنفلط انقلنا كاو وسخم كا سينما بيت تياتر كمزي بيت مذكر ميدا مصاوتي ناي حبار ناي حفشا منافشا كمون مصاوتي ناي كازينو زامسلو نعمر نغدن مالتي እንደገና 3 ሰሙን ካብ ሕጂ ንደሓር ካዕጾም ኻንውን ነጊረም ኣሎ ካብ ሕጂ 3 ሰሙን ጸኒሑውን ክርአ ምኻኑ ክሳብ ዕለት 7 ጥርን ካብኡ ንደሓርን ክርአ ምኻኑውን ነጊረም ኣሎ ማለት እዩ ከምኡ ብዛዕባ ቢየ ወይ ከኣኒ ቲኬት ናይ ትሬን ቆሪጽና ዝነበርና ቅድሚ ሕጂ ቆሪጽና የጸናሕና ማለት እዩ ካብ ዝኽፈት ዝጋፍ ሕጂ ቆሪጽና የጸናሕና ንሓድሽ ዓመት ኢልና كساب علت 4 طري كنملسو نخلينا خنقيروخن ገንዘብና خنملس نخلينا خاينا مالو እዚ ማለት كساب 4 طري حجي قولتنا يترالنا كساب 4 طري كنملس نخلينا كنقيركا نخلينا مالتي كمو مقصعتي انت دا انزي زي مالينايو تدا بدغه ترخيبنا ليتي ابزي زي تفقدنا ساعات مالتي مقصعتي كم قدميو إلو مالو كاو زقصله بزعبا زاناي موصي ناي ليتي خنوصن كلنا نملأخا اذا ورقت مالتي كم كل غزي اب تليفوننا خمي غيرنا كم نملأ
أب زحلة في فيديو أريكم نيرة كمون حجي أب description كقرفلكم يخلي أتسقم يقولون مع أنا مزخر مالتي كم وصل إذا أنا لما عند فيديو زيادة تمثل نيرة خلي جزيب خلي فيديو خساب إن الرغب سلام وصلنا هنا عقوم تشاو